Dhaabte. بسم الله الحمد لله. بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. تجريد الصريح بخاري تكشا حديثة حديثة كمتكا في 332 لمفا قيا صدفا جاء تكفا بركم تكو في 444 hijiraa irraa Keeniyaa Naayiroobii masgiida Oromoo karaa lama achitti deemti jechuu darsi. عن أنس رضي الله عنه قال أنس irraa si odeessa Rabbi isarraa jaalatu. قال النبي اللهم صل على محمد وسلم. نعم. إني أعطي قريشا. أنin kennaa jedhe Qureeshii kennaa jedhe. أتألفهم. Isaan booharsuuf kennaaf jedhe. لأنهم حديث عهد. لأنه سبب إسان حديث عهد dhiyoo yeroo waan ta'aniif maaliif dhihoo yerooti Qureesh. بجاهلية. Awaamummaa isaanii keessaa jaahilummaa isaanii keessaa dhiyoo yerootii jedhe. وعنه رضي الله عنه قال قال نجد إن ناسا من الأنصار. إن ناسا أرمتكم من الأنصار ور أنصار إرّا ور مدينة إرّا جتشونا. قالوا لرسول الله اللهم صل على محمد وسلم. قالوا لرسول الله إركما ربي تنجرني حين أفاء الله يرو ربي اتديبسه يرو ربي اتجابسه. حين أفاء الله على رسوله يرو رسولتي جابسه ربي اتديبسه من أموال حوازنة. قبينيا بني حوازن ربي اتجابسه. ما أفاء وان اتديبسه سنجتشو. فتفق يعطي نسيني جد كنو سيني جد. فتفق نسيني يعطي رجالا dhiirtolee kennu seene rasuulli gaala 100 fa kennaaf hin turre. من قريش. قريشii kennuu li قريشii kennu seene ya rasuulli قريشiin irraa kennuufis seene rasuulli banii qabeenya banii hawaasiin deebisanii warra قريشiiti kennuu seene. المئة من الإبل. مئة من الإبل gaala 100 irraa kennu seene nama tokkicha. فقالوا نجد ورني أنصارا نجد يغفر الله لرسوله يغفر الله لرسول الله صلى الله عليه وسلم. يغفر الله ربها أرارم رسول ربها أرارم جاء قريشي قودة مري مري مدينة نيسه أم قومي أركسي سارة نبيها قومتني رب رسولها أرارم جد وري مدينة يعطي قريشا والرفيتي كنا جتشو ساني تبيك قريشي كنا جد ويدعنا نديسا جد الدنيا تنبيتني وانا من قول قبل رسولي قريشا أبا ورا قريشي تكني نديسا جد وسيوفنا حال سيفوان تينا حال هبلوان تينا تقطر من دمائهم. cobxu taate min dimaa'ihim dhiigowwan isaanii irraa warra kamii seefii morma ciraatti warra Qureeshiitiyyuu mire haala nu kuffaara Qureeshii haga haala seefiin tenne morma isaanii cirtuun inni warruma kanaa gad deebee kennaa jedhan Qureeshii. Ammoo seefii kalolee ammoo nu waa boojuu nu'u inni ammoo warra Qureeshiitii kennaa. قال أنس. أنس ni jedhe. فحدث رسول الله. اللهم صل على محمد وسلم. رسولني أديفم كنو ورني أنصارا سكومته وسوسيفين تندقيقة جوبتو ور أفيتي كنده فكاتي بيكا ور قريشيتي كنده جاني دبين الرسول دكا أديفم رسولي بمقالتهم جيتشا ور أنصارا جلسان الدنيا تلبيت الإجمال حقا دلدل يو جتي namni wama siin jedha jalaan baan. فأرسل إلى الأنصار. أما رسولي دبيتنا دقي أنصارا إرك مي ولنا قبا جنور أنصارا ولنا قبا. فجمعهم في قبة دسا تكا كيسا ولي قبيجن داشي تكا كيسا ولي قبيجن مال الراتتاتي. فجمعهم ولي قبيجن في قبة دسا تكا كيسا داشي تكا كيسا من أدم كاللور غوغار راتتات داشي دسا كاللور راتات تكا كيسا ولي قبي أنصار جلا. ولم يدع معهم أحدا نما تقول لي يا ابن جري أنصار ولي gosa takka waliin qabdee keessatti waliin qabuu wama jiraa jechuudha. أحدا غيرهم nam tokkollee geerahum warra ansaaraa malee warra tokko keessatti edaane. فلما اجتمعوا waytuma waliin qabamanii jedhe warri ansaaraa. جاءهم رسول الله. اللهم صل على محمد وسلم. إساني في رسولي أنصار جل ولنا قبا جديبره اتدوف. فقال لجي رسول الله عليه الصلاة والسلام ما كان حديث ما لجدها صبني أدوني بلغني عنكم دبيني سئرنا نجيت مالي osoo seefiin teenna dhiiga isaanii irraa cobduu nu dhiisee Qureeshii qoodaa jedhanii dubbiin dhageette sun maalii jedhee gaafate amma. Naam. فقال له رسولا jedhe. فقآهم فقال له رسولا jedhe. فقهاؤهم بيكتولي ورا أنصارا نجار. نعم. أما ذو رأينا ور صاحبا ملا باسلولافي ور صاحبا ملا warri saahibban malaa yaa rasuulallah warri lola kana nama mala baasu jiraa bire saahibban malaa yaa rasuulallah saahibban lolaaf mala baasani. يا رسول الله يا إرقما ربي saahibban lolaaf nama baasani. فلم يقولوا شيئا واتكلين جنيه ijoollee waan beeknetti waa dubbate malee saahibban lolaa warri mala baasu waan kanan dubbanne jedhaniiti. وقد تقدم الحديث بطوله heerumminaan darbee jedhe quba qabdanii darbuu isaa inni nu si yaadachiise qubanne hin qabne. dheerumminni isaatiin darbee jedhe adeemne. وعن جبير بن مطعم رضي الله عنه آية أنه إني بينا هو مع رسول الله اللهم صل على محمد وسلم وصب رسوله والإنجيل جل ومعه الناس ما هو يسولي توتجرا أمتجرا نموتجرا مقبلا من حنين مقبلا غرغلو حالة من حنين دون حنين إرى بتازا كما كدورا ربو كدورا مال كم ايه ايه. وأما أناس وأما أناس أرمجل منا حديثة حاسوني أسنانهم dhihoo yeroo jechu umrii isaanii warri kana dubbate jechuudha. Faqaaluu ni jedhan. Yaqee warra umri ijoollee xiqqoo waa dubbate jechuudha. Yaghfirullahu rabbi haa araaramuufi. Rasuula rabbi haa araaramu warri jedhan maal ijoollee xixiqqashoo jechuudha umrii dhiyoo namni guddaa yaadaa waan dubbanne jechuudha. Qureeshii ni kenna. ويترك الأنصار إلى كل وجول أنصار من إيسا جاني وسيوفنا حال سيفولين تينا تقطر دماءهم ديقولي إساني إذا حال جبتوتات ورا قريشي تنول للارنيمي. فقال رسول الله اللهم صل على محمد وسلم. رسول لي جده ما جده إني أعطيني كنا رجالا نستولي كنا جي حديث أهدهم ورد يروتا مالي بكفر كفر ديو جرا ورد كنا مؤلف القلوب قلبي ساني بوارسوف إيه بابا كنا ولي كنا. أما ترضون أما رسول كنوجي أما ترضون إن جالتني جري يا أنصارا إن جالتني سي أن تذهب الناس ilmi namaa deemuun jaalattanii jedhee laal ansaara jaalatuu rasuulaa irraa ilmi namaa deematuun jaalattanii maali ilmi namaa horii fudhatee deemuun jaalattanii isin jedhee isin deemuun jaalattanii isin deemuun jaalattanii jedhe eenyu maali gara manneen keessanii Allahumma salli ala Muhammad wa sallim. Rasuulaan isin gara mana keessanii rasuulaan galatutu caalamu qabeenyaan galatu rasuulaan galatu laala amma dubbii jabduu jedhee ansaaraan ummanni horii fudhatee haa galu isin rasuula fudhattanii galtanii jedhe. Naam. فوالله ما تنقلبون فوالله ما تنقلبون وغرا قلتني جد غرا قلتني هو جد به خير به واسني خير الرجال كتي مما ينقلبون به وان من ديبون سن لا من ملك قال دباه حق في فلته اديبو اسان رسولك بتني قلت كم تجال رسولا قلت تجال قالوا نجد غمت مر انصارا دبي عجائبا بلى يا رسول الله نجالنا جل من ها قبنج فدته غلو دوتي امو سي فدته غلا جدني قبداي غمتني به قد رضينا قد دغار دينا جالنه دبي تر جالنه جدني فقال لهم سارين جده إنكم سترون اي ور مدينه كان دي إنكم سترون ولي ارغفتني جده يا ورا أنصارا ولي أرقوفتني إنكم سترون بعدي إيه يا ولي أرقوفتني جنين أثرة والإرفلو إسن إرى والفلو أرقوفتني جن إسن لفت إسنيتما والإرفلو أرقوفتني جن بيوان درنا قدام جرلانا جن سلا وائس حق أبدا والفلو أثرة شديدة إذا وفلو جبتو تيتنا ما لالتني بود وري قدام وتوا كيسن كوبا جبين جبتو أرقوفتني جن فاصبروا أبصا جديد أبي ور مكة مدينة ور أنصارات رسولي أبصا حتى تلقوا الله ورسوله حتى تلقوا الله ورسوله هذا ربي رسول ساكن دم تجد على الحوض دا دقرت أبصا جد قال أنس جده فلم نصبر ولم نصبر هنا أبصي جد أما أنس أنصار مهاجر أنصار إن أبصي نجد أبص رسول الله أبص أبصي نجد. Waa sooqiddu ajaa'ibaa keessa buuftee naam آية. عن جبير بن مطعم رضي الله عنه. جبير بن مطعم رسول ربي سراجالته أنه إنني بينا هو مع رسول الله الله وصلى على محمد وسلم وصل إني رسوله والإنجير ومعه الناس رسوله والإنجير أمة الجراجة نموت الجراجة مقبلا من حنين مقبلا قرقلوا على تدريب من حنين الرب علقت رسول الله اللهم صل على محمد وسلم اترراتي جد رسولت وسما دول ارى رسول الله اسغرا اترراتي جد الاعراب شدارو في ديتو بقبت رسول اي سديم دابد وري بادي اقول اريتو بقب رسول دول ارى اترراتي شدارو وري باديا اي سدت يسالونه كيس كدت غافت حالته والغافت حتى اضطروه أسكت دوكت جرادي حاجة سماج سدي تكت قرار راقبان أدو أسكت دوكت هيك كده تاني رسول الله بكرة جلاغور سماج سجد غرامي مقصد إلى سمرة غرا ندتشا بوكا كوري ندتش كوري كبامي أدو رسول أكنا اتراراته أسكت أكنا سديبا سماج سجرا غرا ندتشا بوكا ندتشا فقطفت دي بوتي جدي قطفت رداءه همسولا إسا بوتي جدي ددتشي فوقف رسول الله اللهم صل على محمد وسلم ايغ همسولا إسا إرى ددتشي بودي ددتشا كون قري إرى قبدي بوتي دي دابت رسولي فقال دي أعطوني ردائي همسولا كي يراك الداج كدت فلو كان عدد هذه العداء أصو هغا لاكم سددتشا كان تأيجي لاكم لغا قوتو من ددتشكون فلو كان أصو تأي أصو أرقمي عدد هذه العضاه هغا لاكم dhaddacha kana maaliin نعما qabeenya uduu akka dhaddacha kanaa heddummina akka dhaddacha kanaa na bira jiraate jee rasuulli alayhi salaatu wassalaam osoo baay'inni isaa haga dhaddacha ilaala laggeen kanaa na biratti ta'e لقسمته silaa qabeenya sanni qoodaa jee rasuulli alayhi salaatu wassalaam ima qoodaa jedhe بينكم jidduu keessanitti ثم لا تجدوني بخيلا إيغانا دون تاونا أرجتني بخيلا تاونا أرجتني قرقودا تاونا أرجتني جن أم بخيل ما أرجتني جن دوهاغا ردتشا لغا كان قوتو ليو دو قبيني نبري جراته ولا كذوبا أما اللي كجيبا تاونا أرجتني كجيبو جن ولا جبانا نون اللي تاونا أرجتني جن صداتو لغون اللي تاونا اللي تاونا أرجتني جن. عن أنس بن مالك رضي الله عنه قال قال رجل كنت أمشي مع النبي اللهم صل على محمد وسلم كنت أمشي جتشوني كديم تيجي رسول وليني وعليه برد إسأل همسول الجراج رسول همسول وفتي الديمة وعليه برد نجراني وعليه برد نجراني كما النجراني تركفت تتاتك نجراني همسولان إسلام بقرة شاهد أتر كتابي كأنه كني مرتين غليظ الحائشة غليظ يبو حائشة قرجتشو قرجتشو قربتني قرم سولا ما جمع فهم براتي فيتا كولا كولا إساء قرأ إساء فأدركه أعرابي شاناني چتنا قبيجر في جتشان في رسول فجذبه هدى قبيبوت أسن كنتو. Rasuula fiigichaan qabe amma mootummaa biyya takkaatu silaa waraan hagamtu nama ajjeesa utuu dhaqanii gaafatanii. Ari'ee qabee morma hudhee akkanatti amsoolaa isaatiin harkise bute ufitti. جذبة شديدة. Buttaa jabduu butee jedhe. Waa hin baatee warri shanaanuu kun masgida fan fincaananii dhufanii. Miskiina warra baatee. حتى نذرته. Haga allaalutti jedhe. Haga laalutti. إلى صفحة عاتق النبي. اللهم صل على محمد وسلم. Moggaa morma isaa moggaa morma rasuulaa yoo laalu hamsoolaan inni qabee buteen sun ni dirmammeesse. أثرت به. Faana itti gootee jedhe. Naam. أثرت به حائشة الرداء. Fiixni hamsoolaa qarri hamsoolaa kuulli hamsoolaa ka faanatti ta'e jedhe hudhee qabee ka faanesse jedhe ni dirmammeesse morma kana harki buttaa jabaa buttaa jabduu butee. من شدة جزيته من شدة جذبته. Jabeenya butuu isaatiin hudhee akkana qabee asin harkise. ثم قال. ثم قال ni jedhe waa akkasi cadhiseere. مر لي من مال الله. Ajaji jedhe horii rabbii. Horii rabbii na ajajju jedhee hudhee qabee bee hudhee yuulaadha itti jabeessee qabee horii rabbii ajaji horii rabbii. الذي عندك. Horii rabbii kasi bira jiru na ajaji naa kenni jedhee hin deemtu asii ani. فالتفت إليه. Rasuulli dallanne deegame isaa laale. Faltafata illee gara shanaanicha baadichaa kana laale. فضحك. Ni kofle. Rasuulli ni kofle. ثم أمر له بعطاء. Kennaafi jedhee duubni akkasi hudhee kennaafi jedhee ajajeef. Yoo aga rasuulli tuqaa jiru wayii tuqaniire. Inni itti dhiisaa jedhee hin laalaa sahaabaan. Rasuulli nu kadhatee amsoolaa kadhatee naa kennaa kuullee hudhee qabee kennaafi jedhe kolflee. Rasuulli jarri gaafii nama gaafa rasuula dhiiftee kan biraa gaafatti hajaa maaltu irraa godhe nama biraa. باب. هذا باب. ما يصيب من الطعام. Waan argatan itti dubbannaa jedhe nyaata irraa. في أرض الحرب في أرض الحرب. Dachii lolaa keessatti. Dachii namaa lolan keessatti yoo Yahudaaf Nasaaraa keessatti yoo argatanoo. عن ابن عمر رضي الله عنهما قال. Qaala ni jedhe. كنا نصيب في مغازينا. Kunnaa nusiibu ka argannu taanee fi magaazinaa duula duulotawwan keenya keessatti. Duula keenya keessatti. العسل والعنبة. Alcasala dammaa fi wal inaba inaballee ka argannu taanee. Eh? Maal jette? فنأكله. Akkasimi? Kakalee jedhe. Wanaakulu ni nyaannaa jedhe adda si fidee kun. ولا نرفعه. Ka ol fuunu illee hin taanee jedhe keessan kakaleeti. Ol hin geessinu kumusa keessaa baasuuf tokko shanaffaa keessaa baasuuf jechuudha. Baaba ka ammaa kana. Naam. باب الجزية. Baabul jizyaa. Maal jette? Maal ta'e? Waalaikum salaam. Nuqsaan kee gara gara walitti hin galu. Warra kakalee kana tani kan. Yoo deemu wanni akkana kalee karaa deeman. Amma kun bira kuteera. Kana bira kute. حديثك عليه أراني يجرون يسنو كيفنا متياس قليل عبد الله رسول رضي الله عنه رب سر رجالته إسا آية ما إرادة ابنه. لما كان يوم حنين بابا كان دبسيف بابا دبس. باب ما كان النبي وان ارجما ربي تيتي دبنا جي يعطي المؤلفته يعطي كأن مؤلفته ايه ورن قمني ور دو ايه جنبنا اسمع مين كور قلبي لافت كنو تدبنا مؤلفه جچون اسا ور بوهرت قلبي بوهرت قلبي لافت. المؤلفه قلوبهم قلبوان اسا ور لافت جي وغيرهم ور براتي اللي جي من الخمس توكو شنفاره كلي قراني ونحوه وكان كان فكاتو. عن عبد الله رضي الله عنه قال نجده لما كان يوم حنين لما كان ويتمتى يوم حنين قيا دول حنين آثارا تجري كما خلي قران آثاني فلت رسولي في القسمة قودا كيست اسمامي أما اللي ولا توكو مامي أما هو في بيل لا وأعطى الأقرع أقرأ إنكن أركتي فسي أقرأ إنكن وأعطى الأقرع بن حابس أقرأ بن حابس إنكن 100 من الإبل 100 من الإبل قال نبكن. وأعطى عيينة وين قال إنكن مثل ذلك قال نبكن نيجي. وأعطى أناسا من أشراف العرب ورث درك قباته من أشراف العرب عرب توتا كنجي. فآثارهم يومئذ ويا سكيس نفلتيجن في القسمة قوة كيست. فقال رجل قربان نجد والله إن هذه القسمة والله قوني تنجد إن هذه القسمة قوني تني ما عدل فيها قتين دلن يقن دلن نسيك سجد إلى الرسول خوارجا أكس الرسول أيو وما أريد بها وجه الله أو دتنا فول ربي تنفد أم نجد ما فول إنه تفد رسول سلا فول نماوي تفد. فقلت ننجد والله لأخبرن النبي اللهم صل على محمد وسلم رسولا والله رسوله مجده. وأتيته رسولا نكيجد فأخبرته إساهي ميجد فقال نجي رسولي فمن يعدل إيه نوة والكتيسة جده فمن يعدل إيه نوة والكتيسة إذا لم يعدل الله ورسوله يا ربي في رسولي ولنكتيسن إيه نوة والكتيسة جده رحم الله موسى أما رب رحمتها قل موسى جده رحم الله موسى رب رحمتها قل قد أوذي عذاب أمجد كم رسول موسى بأكثر من هذا كان إذا كان مسين أزانا قوتا كان.